بسم آبن والدن منفس قدسن حدا أملاخ أمين أمان با من فقرات حواتين حتين جابر أب أبونا جابر والد تسفانا جابر منفس قدس قداسينا سلزخونا نمسقنو قدامي نباب كاب نبي هزكيل كم عرف عسران شومونتن كاب فقدي حادي أنصار نقوس تيروس استنقرأ تنبيت إجابير تزاربني أتاود سب ننقوس تيروس إذا أنا العول إجابير زبلو زلخو نقرو دما بلني بتعبيت تنفعكا أنا أملاخ إيه تبل اللخا كما أملاخكا ببحرتات أبستخب زفان إيه زغمت تبل اللخا جناخي شحكو أملاخ إيه انتبلكا نسخاس مواتي سبيخا أمبر أملاخ يكون كان إنه قال مستير زحاباكا كاب دانيالي أي نسخة تتقابب يمسلك الله بتباب كان بأمروخان هفتت أطريخا أمزاقبكا دما وركن برورن أكبكا بتعبي تباب كان بمقدخان هفتخان أبزحكا بمغنيات هفتخاخا لبخا تعبي سلزي أنا العولك جابهير بلكا اللخو كما أملاخت أبنيا يإلكا سلز حسبكا چكانا صلاتي ختن سألكا إيه نساتهم نتي بتبابكا زترخايو هابتي بسيفهم كتفوه نقرما خادما كحسروه إيوم كقتلوخا أبقودقادوون كدفوخا إيوم نسخاها خما موتات يتوم أبحري تواقيهم زموتو ختموت إيخا كقتلوخا مسموسوخا أنا أملاخيه تخون تبل إيخا نسخاس أبكيد ميتوم كقتلوخا زموتو سبب انبر أملاخ أيكون كان أنا العلي جابهير عزيزة اللخو نسخا كم كلبي بيدتم أملاخ زيب اللهم قوانوت كتموت إيخا نايلوم مزمور كاب أوريد زداقم كاب معرف سلاسان كلتن كاب فقدي 26 فح كبلوم مذكرتاهم كاخاب ماخل ساب كترس كتفئية مولكو قناخي نكون صاب صلاي فرحكو بتوم ودرنياتاتهم تغاقيوم نزغول اتي يتالعلت إيدكادا أمبر إجابير أيكونن زغبورو خيبلو فرحكو إسرائيل مغريز تفهم هزبي يوم أمو مستوعال كا يبلو من سلمنتاي لبامات انتزغونو كم استسعرو مستوعالو نيرام موداتو أمون مفلطو نيرام أملاخ انت زي شطوم إجابير كا أحلفو انت زي بومسي كمي جيرو دا حدا جنشال يسوقوم حدا نشح يسوقوم كلتخان 10 شح يهدموم أملاخ صلاتنا خما أملاخنا حيا لا يكونن ساتم كان زي فولتو يوم نبيت سودومن كاب غرات غوموران ايومو زبيبوم مرزام طبيب زبيب اسكالوم دما مرير ايو نبيتوم حنزي قبل ايو بتزبرت حنزي مندلاي تمن ايو ازي اباي تعقيرو زلو امزغبي كات حاتيمو زلو مفداي حنينا تيومو خفديوم ايه هاغاروم زسانا خلو وان كمسيو معالتي عنوتهم قربا ايو طفاتهم كاقلطيفو يمص الله حيلوم مستودئ كله باريا خونه چوا خمزدخمه مسرعي እግዚአብሔር ህዝቡ خبيين ايو نبارتو خا كرحرحالهم ايو نايلوم وانجيل كا وانجيل ماتيوس كا معراف 19 كا فقدي 23 ኢየሱስ ከአንደቅ መዛሙርቱ ሀብታምና መንግሥተ ሰማያት ከአቱ ጭንቅ ከምዝኾነ በሐቂ እብለኩም ኣለኹ ደጊሜ ሀብታምና መንግሥተ አምላኽ ካብዛአቱስ ገመል በዓይኒ መርፍእ ክሓልፍ ከም ዝቐልል እብለኩም ኣለኹ በሎም ደቂ መዛሙርቱ ድማ ነዚ ሰሚዖም መን ዳኣኾን ክድሕን ይኽእል እናበሉ ብዙሕ ተገረሙ ኢየሱስ ድማ ጠሞቶም እሞ እዚ ብዓቕሚ ሰብ ኣይከኣልን እዩ በአምላክ ግና ሁሉ ይካል እዩ ቦሎም ሽዑ ጴጥሮስ መሊሱ እነሆ ንሕና ሁሉ ሓዲግና ስዒብና ካኣሎና እንታይ ኮን ክንረክብ ኢና ቦሎ ኢየሱስ ድማ ኣቱም ዝስዕቡኒ ሰዓብኩምኒ ወዲ ሰብ በቲ ሓዲስ ዘበን ካብ ዙፋን ክብሩ ዝቕመጠላ እዋን ንስኻትኩም ድማ ኣብ 12 ዙፋናት ተቐሚጥኩም ን12 ነገደ እስራኤል ከም እትፈርዱ بحقي بلكم اللخو سلسمي إلو أبايتي أحوات
ኣሓት ኣቦ ኣደ ሰበይቲ ውሉድ ግርሁ ዝሓደገ ኩሉ 100 ዕጽፊ ክረክብ እዩ ናይ ዘላለም ህይወት እውን ክወርስ እዩ ብዙሓት ቀዳሞት ዳሕሮት ክኾኑ እዮም ዳሕሮት ድማ ቀዳሞት ክኾኑ እዮም በሎም እዚ ብስራት ወንጌል ጎይታና እዩ ብሓቂ ፍቁራት ሕዋቴን ሓተይን ኣብዚ ብሓቂ ተዓቢ ፈተና ናይ ሃብቲ ንሪኦ ኣሎና ሃብቲ ኣብ መንግስቲ ኣምላኽ ንኸይንኣቱ ዝዕንቅፈና ትዝበርትዐ ሓይሊ እዩ ከመይ እዚ ድሮ ኣብቲ ፈተና ናይ ጾም ናይ በረኻ ናይ ጎይታናን መድሓኒናን ተስፋናን ኢየሱስ ክርስቶስ ዘጋጠመ ፈተና እዩ እሱ ኸ እንታይ እዩ ጠሚኻ ኣለኻ ይብሎ ተኣስሓቲ ነዊሕ ጾም እሞ ንሆ ዝእምኒ ናብ እንጀራ ናብ ሕብስቲ ቀየር እንተዳበልካ ሕብስቲ ክኸውን እንጀራ ክኸውን ይኽእል እዩ ይብሎ ዳሕራይ ጠሚኻ ኣለኻ ከዓ ክትበልዕ ትኽእል ይብሎ እሞ እቲ ጎይታና ዝሃቦ መልሲ ናይ ሓቂ ናይ ዓወት መልሲ ሰብ ብእንጀራ ጥራይ ኣይነብርን እዩ ዝብል እዩ ብእንጀራ ጥራይ ኣይነብርን እንጀራ ኣይድልን ኣይበለን ጎይታና ኣማን ብኣማን ሰብ ብምሉእ እንጀራ የድልዮ ንኽነብር ግን ብእንጀራ ጥራይ ኣይነብርን እዩ ስለዚ ሃብቲ ዝበሃል ዘሎ ኪኖቶ ዕለታዊ እንጀራና ሓሊፉ ሓሰስ ንብሎ ዘለና እዩ ኪኖቶ ዕለታዊ እንጀራና መናበሪና ዘሎ ኮይኑ እዚስ ክቐምጥ ኣለኒ ምእንቲ ሕማቕ እዋን ክኾነኒ ምእንቲ ኣብ እርጋነይ ክኾነኒ እዚ ኮታ ዝታት እዩ ውሕስነት ኣብኡ ንምድላይ እዩ ስለዚ እዚ ንሪኦ ብሓቂ ከቢድ ፈተና እዩ ኣብ ሰሜን ኣብ ደቡብ ኣብ ምብራቕ ኣብ ምዕራብ ኣብ ኩሉ ሰብ ኣብ ዘለዎ መኾርሚ እንተደኣ ተረኺቡ መሳፍሒ እዩ ዝደሊ ሰብ ስለዚ ዕለታውን ገይሩ ምስ ረኸበ ሰብ ስቓይ ይብልን ኪንኡ ከዓ ይደሊ ንዝኾነ ጽምኡን ጥሜቱን ከዓ ነቲ ዝዓመቐ ኸማን ከይተረፈ ምስቲ ጥሪትን ንብረትን ክብረትን ሽመትን የተሓሕዞ ውሕስነቱ ከዓ ኣብኡ ይደሊ እዚ ከዓ ኣምልኾ ጣዖት ይኸውን እቲ ጣዖት ብሓወልቲ ዝተሰርሐ ከምቲ ቀዳማይ ጣዖት ዝረኣናዮ ኣብ ኦሪት ዘሎ ናይ ምራኽ ወርቂ ገለ ኣይኮነን ዝረአ ኣይኮነን ከምቲ ናይ ቀደም ጣዖታት ዝረኣዮም ምስልታት ይስራሓሎም እዩ በቲ ምስሊ ከዓ መሰረት ከዓ ኣምልኾ ይግበረሎም እዩ ስሩዕ ኣምልኾ ዝግበረሎም እዮም ዝነሮም ቀሊል እዩ ንኽትሪኦም እጂ ዘለዉ ከምኡ ይኮኑን ርቕቕ ዝበሉ እዮም ኣብ ውሽጢ ንልብና ዘዘዝዉ ጥሪትን ንብረትን ክብረትን ሽመትን ይበሃሉ እቲ ጥሪትን ንብረትን ዝብል ዘሎ ሃብቲ ይበሃል ፍቁራት ሕዋቴን ሓቴን ንሪኦ ኣለና ንጉስ ጢሮስ ይብል ተቐዳማይ ንባብ ንጉስ ጢሮስ ብሓቂ ኣንጻር ንጉስ ጢሮስ ዝተነግረ ትንቢት ክንሰምዖ ከለና ብሓቂ ዘሰንብድ እዩ ኣንታ ወዲ ሰብ ንንጉስ ጢሮስ ከምዚ ኢልካ ንገሮ ይብሎ ኣነ ኣምላኽ እየ ትብል ኣለኻ ንጉስ ጢሮስ እዚ ትብል ኣለኻ ከም ኣምላኽ ብባሕርታት ኣብ ዝተኸበ ዙፋን እየ ዝቕመጥ ትብል ኣለኻ ግና ከሽሕኩ ኣምላኽ እየ እንተበልካ ንስኻ ስምዋት ሰብ ኢኻ እምበር ኣምላኽ ኣይኮንካን እንሆ ገለ ምስጢር ዘይሓባእካ ካብ ዳንኤል ያይ ንስኻ ትጣበብ ይመስለካ ኣሎ ዳንኤል እቲ ለባምን ጠቢባን ብጥበብ ዝመልአን እዩ ብኣእምሮን ብጥበብን ዝመልአ እዩ ሕራይካ ይብሎ ብጥበብካ ብኣእምሮኻን ሃብቲ ኣጥረኻ ኣብ መዛግብካ ድማ ወርቅን ብሩርን ኣከብካ ይብሎ ንንጉስ ጢሮስ ስለዚ ንጉስ ጢሮስ ምስቲ ስልጣን ዘለዎ ናብ ኣምልኾ እዩ ዝቕየር ዘሎ ኣምላኽ ንክኸውን እዩ ዝፅዕር ዘሎ እዚ እቲ ናይ ጥሪትን ንብረትን ቀልጢፉ ናብ ምንታይ ገፁ ይወስደና ፍቁራት ሕዋቴን ሓተይን ናብ ክብረትን ሽመትን ይወስደና ናብቲ ስልጣን ናብ ሓይሊ ይወስደና ንስኻ እንደገና ከዓ መዕመፂ ናይ ሕዋትናን ሓትናን ንገብሮ ይምሓረና እዚ ኣብቲ ስድራ ቤት እውን ክጅምር ይኽእል ኣይረድ ሕጂ እዚ ብሓቂ እዚ ፍትሒ ሰላም እንደልዮ ዘለና ካብ ቤተሰብ ካብታ ሰበ ኺዳን ጀሚሩ ዘሎ እዩ እንታይ ማለት እዩ ልባትናስ ኣበይ እዩ ዘሎ ከም ሰበ ኺዳን ኣበይ እዩ ዘሎ ዝዓበየ ልባትና ኢልና ፍቁራት ሕዋቴን ሓተይን ከም ምእመናን ክርስቶስ ልብና ክንፍትሽ ከመይ ትውክልትና ትምክሕትና ኣብቲ ጥሪትን ንብረትን ክብረትን ሽመትን እንተደኣ ኮይኑ ኣማን ብኣማን ሻንኩፍ እዩ ከመይ ኣብቲ ህያው ኣምላኽ እንተኮይኑ እቲ እምነት ዝበሃል ብኣው ንኣምን ብኣው ንተኣማመን እንተኮይንና እዩ ከምቲ ቅዱስ ኣጎስጢኖስ ኣብ 4ይ ክፍለ ዘበን ዝበሎ ልባትና ኣባኻ ክሳዕ ዝዕርፋ ዕረፍቲ የብለንን ኣበይ ኣብቲ ቅዱስ ልቢ ኢየሱስ ስለዚ እቲ ዕረፍቲ እቲ ርግኣት እቲ ሰላም ኣብቲ ክርስቶስ ኣብቲ ህያው ጎይታ እዩ ዘሎ ኣብ ኣምላኽ እዩ ዘሎ ፍቁራት ሕዋቴን ሓተይን ዕለታውን ጌራና ፅዒርና ፀሊና ክፅዒርና ክንረክብ እዚ ዝውሰኸልና እዩ ኪኑ ኻ ክንከይድ እንከለና እቲ ሓጓፍ
أملاخ ترايك مولو زغل أبلباتنا زلو كم تقدس أغسطينوس زبلو زلو تريتن نبرتن كبرتن شمتن كعرسنو أيخلون بو مهنياتهم كلهم تريوهم كبابيهم زلو حاسس كتبلو تقولوا أبتريتن نبرتن كبرتن شمتن زلو سبعت أحواتنا نحاتنا سلام زبهالي بلو كما بزي تي سلام كمص بزي تي عقبات كمص بزي تي رقعت كمص إلهم زغبروا وغن سلام كهبهم أينرن لذي فقرات حواتين حاتين بحقي ناب لباتنا خنمص امو تي وانجيل لهم زبلو زلو هبتامنا منغست املاخ ابزاتوس جمل بعين مرفق حل في قلل بحق برتعيو كما فقر جنزب فقر املخو ايو فقر جنزب املخو ايو رقيق املخو ايو بافنا افتهياو املاخ نامن نتامامن انت بلناون نتلبنا عم فتشنا تلارنا يغن افكال انحرداته مركيس له خوينو اب جنزب اب طريت انحرداته مركيس له خوينو بحقي فقرات حواتين حاتين سلام كلنا ايخلن بزن باركسنا بلباتنا خنمص مو املاخ بيتنا يلبنا ايو املاخ لبي ايو هايمانوتنا هايمانوت لبي ايو هايمانوت خلنتنا ايو كاب لبي جميل كافت ماخل باون امن باون تامامن باون نبر باون انقساقس باو هياوان نخون تايوتنا كمان ناتنا يكونت ان املاخ هي بيان نفسه كفنا ስለዚህ فقرات حواتين حاتين ابتي وركن برورن زبلو زلو ننقص تيروس زغاغيو أنا خاخي جاجينا فقرات حواتين حاتين نفسه كفنا لبنا خنريز قدام عينة وستنكفني تخلى عينة وستنكفني بزحات قدامت تحروت كخونيم تحروت كقدامت كخونيم كمي مالتي زي بحقي أفتي نوح زبنات كم كريستيان كم كاثوليكاويان أبها ولدو تاس هلساي ولدو رابعاي ولدو حمشاي ولدو عصراي ولدو كريستيان كاثوليكاوي خون كون خال كم لمدون خن وصلن خال فقرات حواتين حاتين تزي استوعلنا قداموت زنبرنا تحراتكم كون نقل كوم يزول توانجلاتا دويل كازل خاخي تودق تتنقق يزبل سلازي بحكي بنقحات كنوبرو املاخ ابراهام املاخ اسحاق املاخ يعقوب دحري املاخ ابونا يعقوب ثم عدنا زمصو دحري املاخ ابونا ابراهيم كقصيلكا كوتا ابتم هجي زلو باباساتنا ابونا منغستا اب كيدانه توماس فقره ازيت هايمانوتنا زي نعو خنوبرو فقرات حواتين حاتين بنقحات كنوبرو تي معتمنا زحاتو خنوبرو قبره فتحن قبره سناين كنصمد اب صلوت كا ناي بحتن ناي حبارن صلوت كنصمد اب تنباب قدس مصحف كا معلتاويت قدس مصحف بتخريستيان سريعه لنا زلا خنبوو انبيبنا خباستنتو فقرات حواتين حاتين قال كان غري مبرهتي نمغدي برهاني بالكاوينات ممرح قنركبنت معلتاوي هيوتنا خنوبرو كم زي جنب بولكم زلنا كتات هايمانوتنا بنقحات كنوبرو صلوتو خونه تكبارو تتكبارات كا قبره فتحن قبره سناين ايو كما يتقبره سنايت امي ابلعكمني امي استيكمني عريقه خدينكمني حميمه بصحكمني تاثيري اصنانيعكمني يزغلوا لو قبره سناي صيدمون كغبر زلو خالو قبره فتحي سلامتاي احواتنا نحاتنا نبطيميتنا نفسدتنا نبكيناتن ينبرو الله سلامنتاي تي قرصاوي سرعتاوي اكاي يساقينا نزبنات ينبر الله تمثل كبر غرما مثل نايسب تبعتين استايسب سلامنتاي قدامنا زي وهابو زلو مريت كاوز عب زلوس كميدا بحر كاوز عب زلوس كميدا كفسب زعب زلو زغونه طريت نهزبي كابتسب أرام بامثالني أملاخ استفتر سب مثل نايسب تتابونا رسالي كان باباس ليون صحفولنا مانيفيكا هيمانيتاس كروم سب دينكي سب توعتين ستايسبناتو كبرغر ما خحلو قالو فقرات حواتين حاتين بزخونه مغنيات نسو كاسس يبلون او خا قبر فتحي قالونا تتمرت حبرتسبنا اننا بتخريستيان كانعو زقربنا ايو خممنا كانعو بنقحت كنمهارو قالونا اب قبر فتحين اب قبر سناي من تنصمد مو بزي 36 ميتي سرح منا تسفا فقري من تخنفري ጨው ምድርን ብርሃን ዓለምን ምን ተንከውን ሓቢርና ንጸሊ ኦጎይታ ናይ ሰላምካ መሳርሒ ግበረና ጽሊ ኣብ ዘለዎ ፍቅሪ በደል ኣብ ዘለዎ ምሕረት ጥርጥር ኣብ ዘለዎ እምነት ተስፋ ኣብ ዘይብሉ ተስፋ ጸልማት ኣብ ዘለዎ ብርሃን ሓዘን ኣብ ዘለዎ ባህታ ግፍዒ ኣብ ዘለዎ ፍትሒ ማእሰርቲ ኣብ ዘለዎ ፍትሓት
ከም ንዘርእ ግበረና ኣሜን ስብሃትና ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ይኹን ጥንት ከም ዝነበረ ሕጂን ወትሩን ዘላለም ዓለምን ኣሜን